আসো। من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين حقا درود پاک صلی اللہ علی حبیبہ محمد وآلہ وصحبہ وسلم صلی اللہ علی حبیب محمد وآلہ وصحبہ وسلم صلی اللہ علی حبیبہ محمد وآلہ وصحبہ وسلم صلی اللہ علی حبیب محمد وآلہ وصحبہ وسلم حقا بمائے بسم اللہ کلمہ شریف بسم اللہ الرحمن الرحیم لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إلا الله محمد رسول الله محمد رسول الله صلى الله عليه وسلم يا الله يا الله يا عزيز يا عزيز يا ودود يا ودود يا كريم يا كريم يا وهاب يا وهاب
या हय्यो या कय्यूम या हय्यो या कय्यूम हस्बुनल्लाह व निअमल वकील निअमल मौला व निअमन नसीर हस्बुनल्लाह व निअमल वकील निअमल मौला व निअमन नसीर या काज़ी अल हाजात या काज़ी अल हाजात या